de saveur et de goût, eh ben, il y a une autre valeur très importante ce soir. Cette valeur, c'est la confiance. Alors, quand on parle de confiance, bien sûr, on parle de repères, on parle de référentiel entre les entreprises et le consommateur. Je voudrais remercier tous nos partenaires, les équipes des laboratoires sensoriels, les auditeurs texte partis et les marques candidates et lauréates. Je salue votre engagement pour cette mécanique de valorisation unique en son genre que constituent les saveurs de l'année. C'est la première récompense fondée exclusivement sur l'avis des consommateurs et sur des vrais tests de dégustation normalisés. Les témoignages de satisfaction que nous recevons des sociétés lauréates et des consommateurs aussi nous réconfortent. C'est une fierté et un réel facteur de motivation pour vous accompagner à faire valoir vos produits qui ont du goût, qu'ils soient identifiés et qu'ils rencontrent le succès qu'ils méritent. باش نكتشفوا المنتوجات والشركات اللي تحصلت على علامة نكهة السنة ليديسيون 2020. كما نعرف المنتوجات اللي يقوم بتتويجها هو المستهلك التونسي في مخابر تحليل حسي نورماليزي. المستهلك يقوم بتذوق المنتوجات من غير ما يعرف لا ماركة المنتوج لا اسم المنتوج، من غير ما يعرف حتى هو جاي لوبيراسيون تاع نكهة السنة. السنة الجديد عندنا لي مونسيون كومبليمونتير، معناتها نلقاو منتوج في سافور دو لاني في مونسيون كومبليمونتير باغ اكزومبل من غير سكر مضاف، من غير ملح مضاف، بدون ملون، بدون مواد حافظة. اليوم نعرفوا اون كونستات المستهلك التونسي غير عاداته الاستهلاكية الكل، ماذا بيه على منتوجات ولا يفضل منتوجات ما يلقاش فيهم ديزاروم ارتيفيسيال، ما يلقاش فيهم دي كونسيرفاتور. زدنا العلامة هذه مع نكهة سافور دو لاني باش نسهلوا على المستهلكين التعرف على المنتوجات اللي تمنح الصفة هذه، وزادة باش نعاونوا الشركات خاطر فما برشا شركات مع منتوجات غذائية تحب تتعرف بالمجهودات اللي تعملها معناتها شونجمون دو ريسيت. السنة عندنا الشركات الفايزة، عندنا 11 شركة و37 منتوج، منهم زوج شركات كما شميت النعورة نكهة السنة بدون ملون، وكم حلق الواد سون كونسيرفاتور. هي الكاتيجوري هذه بديناها خاطر بور انتيسيبي ان بو لو مارشي. عندنا فيها الكل 8 منتوجات حصلت على المونسيون كومبليمونتير، واحنا متاكدين العوامل اللي تجي من بعد برشا شركات باش تشارك في المونسيون كومبليمونتير، خاطر هذه هي توندونس جينيرال كو سوسوا في تونس والا حتى في الخارج. احنا الدور نتاعنا نمكنوا المستهلك باش يتعرف على المنتوجات اللي تعطي صفة هذه المنتوجاتها، وزيد نمكنوا الشركات باش تحطوا فالور لي زيفار نتاعها. دونك العام السادس على التوالي شميت النعورة élu lauréat saveur de l'année. Donc ça confirme encore une fois qu'elle est la meilleure marque en Tunisie, et les consommateurs ils ont choisi Naoura pour la 6e fois. Donc on remercie tous nos consommateurs pour cette confiance. Je félicite encore une fois pour l'équipe qui travaille sans cesse pour
donner le mieux à nos consommateurs les fidèles. Ça. La nouveauté pour cette année, c'est à part le label Saveur de l'année, on a rajouté cette année la mention sans colorant بدون ملون. Bon, ماهيش حاجة جديدة بالنسبة لشامية النعورة، donc احنا depuis 10 ans on a installé cette stratégie, donc vu la tendance, etc. Donc voilà, c'est ça. L'année dernière c'était la nouvelle boîte, ici cette année c'est un communique sur le sans colorant, donc on veille toujours à donner le mieux pour nos consommateurs. احنا اول مره نشاركوا في سافور دو لاني. شاركنا بالبرودوي نتاعنا كانديس اللي هو ادولكورون محلي، خاطر سي ان برودوي غران بوبليك للناس الكل يتباع في الفارماسي. برودوي يستعملوه من الصغار للكبار، للريجيم اللي يحب ينقص، اللي يحب يتلاقى بروحه، رشاقته، لي سبورتيف، خاطر سي ان برودوي اللي عنده لافونتاج اللي ما يتعداش في البدن، يحمي الناس، حتى ديابيتيك اللي شي حاجه حلوه ينجم يطيب بيه. نحطوه في السيترونات، في القهوه، في الجاتو، في الحلو العربي، في اللي يشتي الكل باش ما يتحرمش. دونك سيتي اون اوكازيون سافور دو لاني باش نشاركوا، خاطر سي اون اوبورتونيتي باش نعرفوا اكثر بالبرودوي الجران بوبليك، اي سورتو عندنا ثقه في سافور دو لاني، خاطر لي كونسوماتور هما اخر واول عباد اللي عندنا معناها اللي باش يتستي البرودوي، سي ان تيست نوتر باش يعطينا رايه بكل تلقائيه وبكل شفافيه. سيتي امبورطون دو بارتيسيبي، خاطر ديما احنا لافي دو كونسوماتور رايه هو اللي اهم باش نجموا نحسنوا ونجموا نقلوا. اليوم نتلقاو في تظاهرة نكهة السنة سنة 2020، تظاهرة يجتمع فيها العديد من الصناعيين في المواد الغذائية، وهذا تتويج يقوم به حفلة تقوم بها مؤسسة نكهة السنة منظمة التظاهرة هذه. على كل اليوم السنبلة الذهبية تتحصل المرة السادسة على التوالي نكهة السنة في مادة العجين الغذائي، وبالتحديد مادة الكسكسي، وهو اعتراف ومصادقة من المستهلك التونسي على ذوقه المتميز وجودة المنتوجات المؤسسة. هذا التتويج يتزامن مع احتفال شركة المؤسسة السنبلة الذهبية بذكرى 77 لإنشائها، وهو 77 سنة نقولوا سبب الاجتهاد من البذل والعطاء ومن التطوير. إن شاء الله من كل واحد من كل موقع يحاول يساهم في تنظيم وتطوير الإنتاج، وإن شاء الله من حسن إلى أحسن. On a participé 2 fois au concours Saveur de l'année et on a été élu meilleur saveur de l'année pour 2019 et pour cette année 2020. Notre gamme de produits compte du thon à l'huile d'olive et du thon à l'huile végétale essentiellement, en différents formats allant du 160 grammes jusqu'au format 2 kg qui est destiné aux professionnels. المنتوج نتاعنا نفس حافظنا على الجودة هي بيدها، وقاعدين نحسنوا في الكميات اللي نروجوا فيها في السوق. عندنا أسواق على التصدير السوق الليبي، وحلينا استثناء السوق المغربي، وشوية طلبيات على السوق المصري، وهذا دليل على ثقة المستهلك والموردين في المنتوج نتاعنا. C'est notre troisième année consécutive comme label qualité saveur de l'année 2020. C'est grâce à beaucoup d'efforts qu'on a fait sur le plan qualité. وان شاء الله هذا يزيد يشجعنا باش نزيدوا نقدموا اكثر، باش كل عام نزيدوا نحسنوا ونزيدوا نكسبوا اكثر الثقه نتاع المستهلك التونسي. جديد عندنا دي نوفوتي السنه ان شاء الله في دي لونسمون دو نوفو برودوي، وعندنا قد ربي معناها دي ديفلوب معناها دوتر ديفلوبمون كي فون سويفر لي زاني بروشين. اكثر من ذلك قد ربي تو الرقم في السوق يوغا معناها تري بروشينمون معناها لونسمون تاع برودوي نجمه ان شاء الله العام الجاي يكون هو لوريال في سافور دو لاني 2021. مش المشاركه الاولى نتاعنا،
الطماط معنا لو كاتريم تروفي دو سويت ولا سافور دو لاني. بالنسبه للهريسه سي لا دوزيام تروفي. C'est vraiment encourageant pour notre société d'être toujours parmi les meilleurs. شركتنا اسمها اسمها جودة، donc on est des gens passionnés de la qualité. عندنا موتيفاسيون كبيرة معناها خلتنا نطوروا طرق الانتاج نتاعنا في الشركة، نطوروا اساليب الجودة، اساليب مراقبة الجودة. وحضورنا اليوم on se sent vraiment honoré. On a vraiment une grande motivation liée à la confiance des consommateurs. Qui me parle de ce concours, il est géré par des méthodes scientifiques d'analyse sensorielle, il y a des panels de dégustation. Donc, بصراحة نحسوا اللي تعبنا معناها ماشي في بقعته، ونزيدوا بيان سور نكونوا موتيفي من عام لعام باش لي زيفور اللي نعملوا فيهم اون لي مولتيبلي انكور اون فوا كو سوا في لي انفستيسمون ماتيريال نتاعنا ولا اي ماتيريال. دونك قاعدين نطوروا في طرق الانتاج بصفة كبيرة، قاعدين نراقبوا في الجودة، قاعدين نحرصوا باش نكونوا سيرتيفيي كل عام tous les trophées de qualité, etc. Donc on est en train de faire des efforts et on continuera bien sûr pour les années prochaines pour être toujours les meilleurs dans notre secteur. Donc Lyoum Chahaya est présente pour la 7e édition du Saveur de l'année. Donc depuis 2014, nous n'avons raté aucune édition de cette prestigieuse compétition et à chaque fois on remporte des trophées, ce qui nous donne plus d'énergie et plus de motivation pour aller de l'avant. Lyoum, le consommateur tunisien, a approuvé Saveur de l'année sur nos produits jambon de dinde fumé. Les œufs oméga 3 et riches en carotène, les œufs riches en carotène. Donc Marokhra, le consommateur tunisien Lyoum يثق في البرودوي تاعنا في الكاليتي وفي الجو تاع البرودوي. C'est un travail d'une équipe, de toute l'équipe de Chahaya, l'élevage, l'abattage, la production. Donc c'est le fruit de la qualité de nos produits. Voilà. Aujourd'hui, on participe à la soirée remise des prix Saveur de l'année 2020 pour notre produit phare, les 3 minutes. Donc, c'est un produit جديد في تونس أول مرة. Donc, c'est un produit type 3 دقائق قد لا أكثر لا أقل. Joyeuse, donc c'est un produit fin, donc des pâtes fines, donc c'est pour ça il type rapidement. Donc voilà, donc c'est un ébricatage Taoumarash, donc c'est un ébricatage, c'est une marque جديدة خرجت en 2019. أول مشاركة مع سافور de l'année وإن شاء الله c'est pas la dernière باش نكملوا إن شاء الله وإن شاء الله ديما نكونوا من حسن فأحسن. Donc GIAS Industrie fait partie du groupe GIAS, le groupe Slema, اللي هو groupe important في تونس في l'agroalimentaire وفي الdistribution. Donc c'est la deuxième fois نشاركوا في l'événement هذا. عملنا وشاركنا un produit اللي هو boisson instantanée à base de cacao. والسنة عاودنا شاركنا فيه وعاودنا خلينا اللابيل سافور دو لاني. جديد السنة انه شاركنا زاد بالكريمة تارتيني فانواز، دونك كريمة تارتيني او كاكاو او نوازيت، دونك وخلينا اللابيل زاد. الحقيقة نحن في جياس اندستري وفي جياس بصفة عامة نركزوا برشا على الكاليتي، نركزوا برشا على الساتيسفاكسيون تاع لي كليون فينو تاعنا اللي هما لي كونسوماتور. نشكر ليكيب انوفاسيون تاعنا، ليكيب ماركتينغ، ليكيب كونترول كاليتي، ليكيب برودكسيون. دونك فرحانين برشا بالحقيقه باللابيل هذوما، وان شاء الله يعاونونا باش pour avoir des autres parts de marché.
أصداء شركة قهوة اللوز للمرة الرابعة تتوج في المنتوج عالي صافي والكافيه ارابيكا، والمرة الثالثة كافيتير ايطاليان غولاكس. هذا شرف لنا، ونشكر المستهلكين على هذه الثقة. شركة قهوة التونسية معناتها تأسست من سنة 1934، وكان ديما الهدف نتاعها هي الجودة. بالتتويج هذا كان يخلينا نخدموا أكثر على الجودة، ونزيدوا نقدموا في تطوير المنتوج. قصد في الاخر معناتها الهدف نتاعنا هو كسب ثقة المستهلك.